حصہ ہے۔ نعرۂ رسالت مومن دی پہچان دا حصہ ہے۔ ہے ڳالھ صفا اظہر قرآن و حدیث دی، صدیق دا ادب ایمان دا حصہ ہے۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ درود شریف، اللہم صل علی سیدنا مولانا محمد مبارک وسلم۔ لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا۔ إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ درود شریف پڑھو چا۔ الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي الله۔ حضرات گرامی، ڈھیر ساری دیر توں، 11 وڄے توں محفل شروع ہے، 3 وڄ ڳئی ہے۔ تے اساں بدلے ہیں، تساں ہکے ٻیٹھے وے، تساں تھکے ٻیٹھے وے۔ صرف 4 منٹ۔ لتؤمنوا، منو، ایمان گھن آؤ۔ کیندے اتے؟ باللہ، اللہ دے۔ جݙݨ ناں اللہ دا اللہ ہے، ایں لفظ اللہ دے پچھوں بے کیوں آئی ہے؟ کوئی ساݙے اتے سوال تاں کر سڳدے نا کہ مولوی جی، اللہ دا ناں اللہ ہے، مگر اتھاں لتؤمنوا باللہ تئیں کیوں پڑھے؟ اے یاد رکھائے، بے دا معنی تھیندے اتھاں، نال۔ اللہ کریم فرمائے، جے میکوں منݨا چاہندے وے نا، میکوں کلھے میکوں نہ منائے۔ میکوں اگر منݨا چاہندے وے نا، میکوں کلھے منݨ نال ایمان کݙاہیں کائنا آسی۔ اللہ کیا کروں، رب تعالیٰ دی ذات مبارکہ فرمایا، تساں جے ایمان والے بݨنا چاہندے وے، تاں ول کلھے میکوں نہ منائے، میݙے نال ورسولہ، میݙے محمد کوں منائے۔ اللہ دے ناں دے نال محمد کوں کئیں رکھے؟ اللہ دے ناں دے نال محمد کوں کئیں رکھے؟ اللہ۔ اساں تاں نہیں رکھا نا، جیلے رب جدا نہیں کیتا، اساں کیوں کروں؟ جیلے رب ذکر وکھرا نہیں کیتا، اساں کیوں کروں؟ رب تعالیٰ دی ذات مبارکہ نے قرآن مجید دے اندر بیان فرمایا، تساں اوں وقت تک کامل ایمان والے بݨ ہی نہیں وے سڳدے، جب تک تساں میکوں کلھے منیسو، پر میݙے محمد کوں کائنا منیسو۔ میں رب تہاݙا ایمان ہوں ویلے قبول کریساں، جیلے میں خدا دی ربوبیت کوں منیسو، میݙی ربوبیت نال میݙے محمد دی رسالت کوں منیسو۔ لتؤمنوا باللہ، منو اللہ کوں اور رسول کوں۔ رسول دا معنی کیا ہے؟ رسول دا معنی تھیندے بھیجا ہوا۔ اللہ کریم فرمایا، محمد، میں تیکوں بھیجے، تے نبی فرمیندن، میں ڄماں۔ ہݨ جیویں اللہ آکھائی، نبی تاں اونویں آہدے چا نا کہ میں تہاݙے کول بھیجا ہویا آیاں، پر نبی سئیں فرمایا، کوئی نہ، میں ڄماں۔ نبی آہدن میں ڄماں تے اللہ آہدے میں بھیجے۔ اللہ بھیجے کیوں آکھے، محمد ڄماں کیوں آکھے؟ اللہ تعالیٰ دی ذات مبارکہ فرمایا، محمد، جیڑھا ڄمدے نا، او خدا کائنی ہوندا۔ آدم علیہ السلام کوں بغیر پیو دے ماں دے پیدا کیتم تے ݙتیم شان، انہاں آکھے خدا دا پتر ہے۔ عیسیٰ علیہ السلام کوں بغیر پیو دے پیدا کیتم، ݙتیم شان، انہاں آکھے خدا دا پتر ہے۔ عزیر علیہ السلام کوں 100 سال سمائم، ول جگا تے جیلے واپس وستی اچ بھیجم، انہاں آکھے خدا دا پتر ہے۔ پر محمد مصطفیٰ، جیلے تیکوں میں خدا ایں دنیا اچ بھیجیساں تے ݙیساں نا شاناں، انہاں دے دماغ ہن چھوٹے، اے آکھسن محمد خدا ہے، توں آکھ میں ڄماں، انہاں کوں پتہ لڳ ویسے جیڑھا ڄمدے او خدا کائنی ہوندا۔ محمد مصطفیٰ، جیلے سورج ویسی نہ لہے، توں انگل دا اشارہ کر تے سورج کوں واپس ولیسیں۔ اے کݙاہیں سمجھ نہ ٻاہون محمد خدا ہے، توں آکھ میں ڄماں، انہاں کوں پتہ لڳ ویسے جیڑھا ڄمدے او خدا کائنی ہوندا۔ محمد جیلے چندر کھڑا ہوسی نا چمکدا، تے توں انگل دا اشارہ کر کے چن کوں تروڑیسیں۔ اے ہن دماغ چھوٹے دے، اے کݙاہیں سمجھ نہ آون محمد خدا ہے۔ توں آکھ میں ڄماں، انہاں کوں پتہ لڳ ویسی جیڑھا ڄمدے او خدا کائنی ہوندا۔ محمد جیلے پتھراں دے نالوں لنگھسیں، پتھر تیݙے تے درود و سلام پڑھسن۔ پر مصطفیٰ اے کݙاہیں سمجھ نہ آون محمد خدا ہے۔ توں آکھ میں ڄماں، انہاں کوں پتہ لڳ ویسی جیڑھا ڄمدے او خدا کائنی ہوندا۔ پر محمد جیلے درختاں دے نالوں لنگھسیں، درخت تیݙے تے درود و سلام پڑھسن۔ اے کݙاہیں سمجھ نہ آون محمد خدا ہے۔ توں آکھ میں ڄماں، انہاں کوں پتہ لڳ ویسی جیڑھا ڄمدے او خدا کائنی۔ اللہ تئیں بھیڄا کیوں ہے؟ رب کریم فرمایا، جیڑھا ڄما ویندے او خدا کائنی ہوندا، جیڑھا رب دی طرفوں بھیڄا ویندے او خدا توں جدا کائنی ہوندا۔ محمد توں آکھ میں ڄماں۔ اے یاد رکھائے، نبی سئیں ڄمن پاک ہن۔ نبی سئیں ڄمن پاک ہن۔ میݙے محمد کوں دھوایا کہیں ہے؟ اللہ کریم دی ذات مبارکہ نے مصطفیٰ دی ذات کوں غسل ݙیوݨ واسطے ٹب منگوایا، فرمایا، پاݨی سٹو میݙے محمد دے، غسل ݙیوں۔ جیلے غسل ݙیوݨ لڳے نا تے جیڑھا پاݨی دا قطرہ ڈھٹھا نا تلے، فرمایا، گستاخی ایویں کرو، کٹورے چاؤ۔ کٹورے چا تے محمد دے ارد گرد رکھا ڳیا۔ جیلے پاݨی سٹا ڳیا نا جسم تے، جسم دے قطرے بݨدے، جیڑھا کٹورے اچ ڳیا، اللہ جیڑھے آسمان بݨائے، اوں آسمان دے جتنے تارے ہن میݙے محمد دے جسم دے چھٹے۔ اعلیٰ حضرت فرمیندن، آپ فرمیندن، وہی تو اب تک چھلک رہا ہے، وہی تو جوبن ٹپک رہا ہے۔ ارے نہانے میں جو گرا تھا پانی، تارے کٹوروں نے بھر لیے تھے۔ اڳوں اعلیٰ حضرت فرمیندن، جیڑھا پاݨی باقی بچ ڳیا، او کیݙے ڳیا؟ میݙا منٹ آخری۔ اڳوں جیڑھا پاݨی بچ ڳیا، او کیݙے ڳیا؟ اعلیٰ حضرت فرمیندن، بچا جو ان کے تلووں کا دھون، بنا وہ جنت کا رنگ و روغن۔ بچا جو ان کے تلووں کا دھون، بنا وہ جنت کا رنگ و روغن۔ جیڑھے میݙے محمد دا جسم دا پاݨی باقی بچ ڳیا ہئی، رب تعالیٰ دی ذات مبارکہ نے میݙے محمد دا جسم جتنا پاݨی بچا ہئی، اللہ کریم دی ذات مبارکہ فرمائے، جنت دا بݨائیم، نہ جنت دا رنگ کیتم، نہ جنت دا روغن کیتم، جتنا جنت دا رنگ تے روغن ہے میݙے محمد دے پیراں والا پاݨی۔ اعلیٰ حضرت نے اڳلا جملہ کیا لایا؟ آپ فرمایا، جنہوں نے دلہا کی پائی اترن، وہ پھول گلزار نور کے تھے۔ فرمایا، جیڑھا میݙے محمد مصطفیٰ دے جسم مبارک توں جیڑھا باقی کجھ لتھا ڳیا، رب کریم زمین کوں ݙتا۔ میں تہاݙے کول پچھداں، اللہ زمین کوں کیوں عطا کیتا ہئی؟ فرمایا، زمین پوری کائنات جتنا ہی رزق کھاسی، میں خدا پیدا زمین وچوں کریساں، تے جتنے لوگ پلسن، میں خدا انہاں دا رزق زمین دے وچوں اڳیساں، زمین دے وچوں خارج کریساں، زمین دے وچوں پیدا کریساں۔ کائنات وچ جتنا کجھ دنیا کھاندی ودی ہے، سارا صدقہ تے محمد مصطفیٰ دا ہے۔ مصطفیٰ جانِ رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں۔ جس سہانی گھڑی چمکا طیبہ۔